آئون ٿورائتو آهيان مڙني دوستن جو جن مون کي هن وڏي پروگرام ۾ اچڻ جو شرف بخشيو. اسان ايڏا وڏا شاعر ته ناهيون ۽ نه ڪوئي شعر پڙهي ٿا ڄاڻون پر جيڪي ٻه ٽي لائنون پڙهڻ اينديون آهن سي توهان جي ناظرين جي سامهون رکنداسين اميد آهي ته توهان کي پسند اينديون. عرض آهي ته هم جب بي پيتي هين هم جب بي پيتي هين تو انهين سامني بٺا ڪر ڪي پيتي هين. مهرباني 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 هم جب بي پيتي هين تو انهين سامني بٺا ڪر ڪي پيتي هين. وو جب گنگن اٺاتا هي تو هم نظرين ملا ڪر ڪي پيتي هين اس بات ڪا تو خدا ڀي گواھ هي شراب ڪا تو هوتا هي بهانا هم تو انهين پيتي هين هم تو انهين پيتي هين هم تو انهين پيتي هين. مهرباني ٻيو ڪهڙو شعر آهي؟ صحرا ۾ ڍونڍتي هين سمندر ڪي لهرين مجھي ميري معيار ڪي دنيا نه مل سڪي مجھي ميري معيار ڪي دنيا نه مل سڪي ويندي ويندي ٽائيم تمام گهٽ آهي انهي ڪري دوستن چيو آهي ته ٻه لائنون پڙهجو. هي لائنون آهن ته يار ايندي ڪڏهن ڄام شوري ڏاتون. دلڙي توکان سوا يار پلجي نٿي هن رواجي زماني سان رلجي نٿي يار ايندي ڪڏهن ڄام شوري ڏاتون. دلڙي توکان سوا يار ڍلجي نٿي هن رواجي زماني سان رلجي نٿي. رات تنهنجي ڏهاڙي ٿو رويو ڏسان. دل روئڻ کان صفا يار جهلجي نٿي يار ايندي ڪڏهن ڄام شوري مان تون دلڙي توکان سوا يار رلجي نٿي هن رواجي زماني سان ڍلجي نٿي. توسان ڪيل قول پنهنجا پرين پاريندس. توکان سواء ڳالهه ٻئي سان نه سلي سگهندس. رات ساري مان رويو پڪارو ڪيان، رات توکان سوا يار ڍلجي نه ٿي. يار ايندي ڪڏهن ڄام شوري ڏانهن تون، دلڙي توکان سوا يار پلجي نه ٿي. تون مٺا محب مون کي. جا پاڙي پتيء جا، سا پتي پيار واري آ پلجي نٿي يار ايندي ڪڏهن ڄام شوري ڏانهن تون دلڙي توکان سوا يار ڍلجي نٿي ڄام شور اسان جي پرين جو شهر آهي اها سڀني کي خبر آهي توهان کي.